السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم شباب؟ ان شاء الله انكم بخير مبسوطين طيبين. معكم عبد الرحمن ومعي اليوم سعود اكس ركبه او سعود اكس ركبة. اهلين. طيب اول شيء دقيقة بس خلينا نرجع الشاشة. ايون قاعدين نلعب survival game. ايوه متعود Hunger Game في server Hunger، وش اسمه هو server؟ Hunger Safe. Hunger Safe، okay. الرابط صفر في ال description من واحد لين ثانية. ايوه. وش اسمه وش بعد يا ربي. للي يسأل يقول وين ريان؟ ما سجلت مع ريان لانه ريان نايم وما ودي اتاخر اكثر من كذا. ف yep هذا اللي ينظرون من قناتي، فاللي ينظرون من قناة سعود اكس مزه او سعود اكس ركبه او سعود اكس شنطه الزبدة. الو يا هلا. يا ايش لاني اسمع صوت تشويش عايز وانقطع، فهمت؟ لا لا انقطع. الزبدة. ايون اخترت kit؟ yep اخذت اللي هو ال archer عشان اعطيك الاسهم وبعدين تشتغل. طبعا سعود الحقير VIP وانا ماني VIP. مخخخ تبلي. هذا اللي يتمصلح مع رئيس ال server. يلا باقي 8 7 6. يلا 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 يا رب. عاد اخذ لي شو اسمه ذا سيف iron ولا شيء مضبوط، ولا لحم ولا golden apple ولا اي شيء. المهم شيء زي الناس. لا ما اخذت golden apple، لا. اما طيب خلنا ننزل من هون. بطور ذا. ابيك تجمع dirt يا رجل. اطور الدرع ما يمديني اكسره. والله ذا ما يمديني اكسره. اي خلاص. خاف اموت زي قبل شوي موته خايسة. ما عليك ما عليك. بدم معنا ذا البول اللي يتفجر، هذا اوسخ شيء هو. والله خاف تنكبنا زي قبل شوي. الله يسلمك. نعم والله تشرفنا. اصبر خل اطور على level يلا 2 power 1 حلو. اطور الدرع protection يا لبيه. يلا ايه شوف النظارات البنفسجية. ابعدوا خلنا اطور، ابعدوا. ايون طور level 1. اما يا شيخ السيف طلع خرا. وش طلع بش اسمه بونت مدري ايش ذاك حق العناكب. عرفت ذاك المخيس بعدين في ice مدري شو اسمه. الزبدة يلا شمينا شمينا. Where are you؟ في اصبر بكسر لي خشب عشان اسوي لي سيف كذا. وهذا على الذين يأتون من امامي ومن خلفي. وينك طيب يا؟ جالس ما يمدي يكسر الخشب الا والله. خشب عجيب. Where are you ايها ال creeper المدموج؟ Here in the sky. لا شو اسمه عند sky. حلو sky. شو اسمه؟ You are spawns. Where are you? Okay, alright. Alright, alright. هلا. اصبر خل احط crafting واسحب على امها. بس بطور السيف، مو اطور اسوي سيف، اطور. يلا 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 خلاص يلا زبنا زبنا. السيف تسوى كفو كفو. يلا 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 يلا. افقع افقع عشان ابفقع. روح روح. يلا الله اكبر. الله يا اخي ال map ذا خايس يا رجل. في اسمع صوت ناس يتفجرون. اوه شوف هنا في تحت ناس حقيرون الادب. اوه شوف في واحد لابس نفس كنك بس اللهم نظارات بنفسجيه. نعم نعم ايوه كفو كفو. عطهم ثانية. فجرتهم الاثنين double. كفو كفو. بعض الاغراض اللي معهم. انا خذيت. امسك تبغى درع iron؟ ابي اكل ابي اكل. تبي درع iron؟ امسك امسك درع iron ولا معك؟ حتى انا ابي اكل ما عندي اكل. Okay diamond diamond. يلا. اخذتها ولا ما اخذتها انا؟ ايش بها ملقلقه؟ اوه درع في الحفرة خذيتها. اصبر اخر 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 بفجره بفجره اخر. يلا يلا روح عليه روح عليه. كفو والله يبغى يموتني. هلا طيب لا تشطح لا تشطح لا تشطح. وش؟ ترى قاعد يسجل. اي صح تسجل. اكل اكل سعودي يرحم امك اكل سعودي يرحم. ما معي الا نص قلب ترى. انا ما معي الا 3 قلوب HP 360. يا مال البعر. طيب امشي امشي تعال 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 من هنا سعود تعال. سيف diamond سيف diamond. طيب تعال يا رجل تعال. احد قال لك خلي ال crafting هناك ذيك. اقسم بالله ما معي الا نص قلب. يلا تعال زبنا زبنة الالم. طالع والله يكفر ظهري انني انظر الى golden apple. تعال عشان اعطيك ال arrows اللي معي بعد، معي 21 arrow. يلا اعطيك 10 منهن وعشان تنتفهم. 5. باقي 11 لاعب. شاء الله يبقى واحد يا رجل، ما شيء ودي ايه. اصبر، بطل اضغط في 5، اشوف احد وراي. لا كويس. ما في غنمه هنا، بقرة، شيء، اي كائن ابن حقيرة. والله ايش ذا؟ ما بخيس كله جزر ذا. طيب ما في squid. ايوه squid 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 squid. ايش تسوي فيه؟ الحين اوريك ايش اسوي. برنه عشان يعطينا اكل، يجيني kill streak. ما جاك اكل. اصبر دقيقة. yep جان. باقي 8 players. دف ال arrow، دف ال arrow. اصبر انا بذبح squid دم كذا. وراك دف يا رجل، قل احلت. احدث. ارميها علي please. يلا خذيتها. بذبح معي قلب ونص يا رجل، اقسم لا. باقي 7 players. ان شاء الله ندعسهم يا شنب. يلا يلا. وسوف تموت خلفهم باذن الله. حلو. نعم نعم، تستمر الحياة، تستمر الحياة. افا احنا اخوياي ذا دحوم ما مداهم يموتون اصلا. شوف. يلا يلا بقى 3 غيرنا. معك سيف iron ولا اعطيك؟ اي معي سيف. عليك حصباطك يا رجل. انا معي سيف diamond. ها اصلا عادي. مشينا عندهم بالبوصله. ها؟ بوك وش بوك؟ اوه في رعد جاي هناك، هم هناك. يلا ترن تن ترن تن ترن تن ترن تن. انت عطهم بس برينك. اشوف بصماتكم. اشوف بصماتكم، لا حدا يلمسه. اخ الله يخرب بيتك. شوف كيف لما تسبح، شوف كيف تمشي رجولك كذا. اقول امشي امشي بس امشي. اوه انك تنظر الى مؤخرات يا ايها الحقير. تراك تسجل يا حيوان. يلا يلا ايش فينهم؟ كم بصماتك؟ ما ادري عني. يقول لي في دحوم بس. تبن يا رجل. الزبدة مش خلنا بروح اطور سيف ال هناك في واحد، في واحد هناك، في واحد. تعال بسرعة. اشوف بصماته. امحطوه امحطوه امحطوه. كفو اللي بعده، كفو اللي بعده. عندما تكون VIP سوف تكون قوي. استرقنا. زرفه زرفه. كفو معه سيف diamond. كم زرفه كم معه arrow، معه arrow زرو امسك arrow زرو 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 زرو. معه 21 diamond. اما والله ضبطنا يا اخوي. يلا شوف انا، شوف انا ادورك وين crafting كذا. شوف شوف معاه crafting، معاه craft، معاه خشب. تعال تعال تعال. لا لا هنا في crafting، شوف ال crafting يا رجل. معك chest plate، خلينا نسوي لنا سروال سراويل و اي سراويل، بعدين طاقية سوي ولا boot. لا boot boot عشان خلينا نشوف يكفي ولا لا. اصبر سوي لك انت اهم شيء سيف، انا بكفرك. معي سيف، معي سيف، لقيت سيف معه. امسك. كفو. يلا okay هذا سروال لي، احلة السيف ذا. okay كذا. يلا يلا جاء. برن بم برن بم برن بم برن بم. طيب خلنا اسوي لي راس iron، واسوي لك بعد راس iron. شو اسمه اي boot. كفو راس iron. يا لبيه اصبحنا الفتيان الذين الذين جامدون يا رجل. طيب خلنا حلت الاغراض اللي ما ابغاها، هذه ما ابيها. روحي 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 روحي، اسلم روح ذي. ليش صوتك؟ اقول انت بلا يجي احد يقربعنا، انتبه. معك اكل؟ طفر اكل. معي 13 لحمه. دف اي شيء، اي اكل. خلنا نجمع dirt عشان ودي ارقى فوق اطور السيف. ايوه حتى انا اصبر عشان نصبح الفتيان الدنيا اشرار. نعم نعم تستمر الحياة. okay اوبا اوبا. اخي ال sapling دي ما ادري ايش قصة امه الزبدة. الزبدة انا معي شو اسمه اصبر. نعم نعم نصبر نصبر. ما يمديني ارقى من هنا. تعال ارقى من عندي من هنا. من فين؟ من عند ال dirt اللي انا حطيته. اين هو؟ من هنا يا رجل. اشبك يا ابوي، ايش بك؟ ايش بنا ربنا ما يحبنا ولا ايش؟ ولا ايش؟ ايش هذا؟ يا رب ان شاء الله يطلع التطوير زين يا رب يا رب يا رب يا رب. sharpness كفو. sharpness هلا. خلنا نطلع. شوف احنا كذا قضينا عليهم، ما بقى الا واحد ضدنا ترى. اما خلنا نروح ندعس وجه وجهه. بس وينه؟ اصبر اصبر، وينه؟ انا ابغى اطور. من فين اطلع يا دحوم؟ تعال دقيقة لل spawn. طب كيف اطلع زيك شرقاوي هلا كذا؟ تعال يا رجل، انت متى انت ما تعرف يا اخي، هذا انت VIP المفروض بحاول مثل تقطع. النينجا. تعال من هنا، ايش بك؟ تعال ارجع، وين ال dirt؟ وينك انت وينك؟ منني تحت الذهب. Where are you please? Here is here. Where ايه is لقيت here? مع درجة ال dirty. لك يا noob. الله يسلمك. الى متى بطور وأنت هكذا؟ السروال. اصبر بس اطور اول شيء السيف. Level كم؟ أوه، بطور شو اسمه السنواري. Knockback 1. انت الطير وانا استقبل. نلعب فيه تنس. من جد. خلنا نجمع اذكر مرة قاعد XP. العب يخرب بيت اي واحد protection 1، كم انا اسد. اصبر تراني وانت اشوف. كل شوي تحط crafting. اطور بيتك. سروالي level 1 protection 1. طيب هذا ما احتاج، روح. اطور هذا ما احتاج. ايوه. Protect اين blast هو protection. ال noobs هذا؟ يبينا نروح ندوره تصدق. انا اشوف بالبوصله تاشر عليه، بس اصبر بطور بس اخر شيء بوتي عشان يصير الفتله ذي قوي. لا الفتلة دي قوي، انت ايش بك؟ يلا بس باقي واحد. اي والله اسمه جوكي. نعم نعم، هيا بنا، سوف نفوز عليه. نعم نعم. جوكي. اذا صار معك VIP يا اخي تضمن وضعك يا اخي. والله من جد يا رجل، اقسم بالله تضمن وضعك. نلعب باركور headshot 360. بم بم. انني ارى بصماته في exterior. انت زاحف. اشوف البوصلة تأشر عليه ورجعت البوصلة ورا. ليش ترجع ورا؟ البوصلة يا اخي تضيعك المشكلة. يعطيك 360. فجأة ترجع للدحوم، فجأة تأشر عليه. تحبني يا اخي تحبني، شرفك انت. مظبوط. المشكلة فينه؟ متأكد انها تأشر عليك؟ الحين صارت تأشر ورا. الحقني الحقني الحقني، امشي امشي الحقني، امشي امشي امشي. امشي. امشي يا ابويا امشي، خلنا نشوف وين هو ده طس. لانك انت الحين البودي جارد حقي، فهمت؟ اوه شوف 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 شفت اسمه، شفت اسمه، شفت اسمه، انظر اليه، انه زابن خلف الجبال القريقبيه. قرقر قربر قربر. شوف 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 شوف. اي والله جوكر. ايها ال noobs، اطلع اطلع. هلا طلع، داخل داخل من هنا من هنا من هنا. حمار انت بتموت نفسك. خله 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 بطقطق عليه، خله. شوفوا زابن. سعود ذبحناه. اصبر اصبر اصبر، خلينا نضبط وضعنا كذا نتقابل مثل الرجال. لا لا انت بتفوز علي انت يا رجل، مع ضربه واحدة بتموتني. يلا. لا لا سعود حيوان، سعود حيوان، سعود حيوان، سعود حيوان، سوف تندم، سوف تندم. لا يا زكي، الله يخرب بيتك يا شيخ. طيب ليش تموتني يا اخي؟ معك VIP انت. سعود كم انت كلب. اخ الزبدة بس هذا يعني كان كله مقطع كان تسليكي بس يعني. ف يعني اذا عجبكم ال game تبون نلعب اشياء ثانية زي كذا، فيعني اكتبوا لنا في ال comments على قولتنا الناس بال description، اكتبوا لنا. فصلت ماينكرافت علي فجاة مع الفوز، مدري ليه. تستاهل. احد قالك تقتلن؟ نعم نعم. الزبدة هذا كان كله مقطع تسليك لانه تاخرت انا ما رفعت مقطع، ف ما ادري عن سعود، ف yep انا قاعد اتكلم عن قناتي الان. نعم هنا وقناة سعود راح تلقونها بال description ان شاء الله باذن الله. روحوا وسووا له follow وكل شيء يعني كل شيء. حلو. بس هذا كان كله مقطع، اتمنى انه عجبكم، ويا ليت يعني تشرفونا بال like وال comment او لا تعليقك تحت يا اخي. اقرا اللي يكتب like favorite comment، فاهم؟ يا اخي اكتب تعليقك يا اخي تحت. دعونا نقلب عربيين. الزبدة انا طولت المقطع على غير سنة وبس يعني. السلام عليكم. تقول شيء سعود؟ اصبر اصبر دحوم. السلام عليكم. اصبر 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 دحوم دحوم اصبر اصبر. هناك مشاركة من مودي. سم سم يا قلبي. اصبح رجل آلي. انت بنصير عربي تقول like favorite. أنت بنصير عربي. اعجاب مفضلة. اعجاب اضافه الى المفضلة ولا انا قصدي شلون؟ بعضهم يقول لك like favorite comment، بس comment يعني كانه like زي like، فهمت؟ لا اكتب تعليقك على المقطع تحت، هذا اللي قصدي. طيب هو يعني نفسه comment. okay خلاص زبدة، ابلع mute ابلع. اخ بس هذا كان كل المقطع. تقول شيء سعود؟ نسيت، سحبت عليك. لا لا، سلام، السلام عليكم. مع السلامة عليكم، خلاص قال.